السمة التاني اللي بيميز حياة بتاعنا في يسوع، وده موضوع اللي احنا هنونس فوقه في حلقة ده عن الطاعة. كل زول بيعيش في يسوع، ويسوع بينادينا انه ما نعيش احنا، لكن حياة بتاعنا يكون مستتر في يسوع. يعني انا بيدوسوا حياة بتاعنا فوق يسوع، والكتاب المقدس ونس الكلام ده في الكتاب المقدس انه حياتنا تكون مستترة. يعني انا بيدوسوا حياة بتاعنا فوق يسوع. يسوع اللي بيبين زي ما بول كلم جاليه انه انا ما بعيش انا، لكن بيعيش يسوع فوق انا. والسمة نمرة 2 اللي انا داير ونسه، انا داير شاركه في حلقة ده عن الطاعة. حاجة اللي بيميز حياة بتاعنا انه انا عيال بتاع ربنا، انه في ملك، في قائد للحياة بتاعنا، ودور بتاعنا، مسؤولية بتاعنا انه احنا بسمع كلام بتاعه، انا بيطيع كلام بتاعه. في Book of John و chapter 14 يسوع كلم كده، قال أنا بحفظه كلام بتاعي، أبوه تعيب جروده هو يحب أبي وإليه نأتي، أنا بيروع لهو وعنده نصنع منزلا. يعني كأنه في نوع بتاع علاقة اللي أنت بختبر في حياة بتاعك، أنت بيجربه نوع بتاع علاقة إنه ربنا بجاب حضور بتاعه بالجوة بتاعه، ما بجالي أنت بالزيارات كده يعني مؤقت، لكن يسوع بجا جني مع أنت، هو بأكله مع أنت، أنت بيلمس النوع بتاع علاقة وقوة بتاع حضور بتاع الله غير عادي في حياة بتاعك. بس شرط واحد، بحافظه كلام بتاع ربنا، كان انت حافظه كلام بتاعه. بحافظه كلام بتاعه ما معنى بتاعه انا بقرا Bible او انا بسمع Bible في كنيسة، لكن معنى بتاعه انا بيطيع كلام بتاع Bible. في ناس كتار بأسمع، ويسوع كلم كده قال في ناس كتار بأسمع، لكن الزول اللي بأعمله بكلام اللي أنا بيونسه ده يا ده جنى بتاعي. وربنا داير أسعده من أنا في يوم بتاع الليلة. كتير مرات ربنا بيونسه مع أنا في حاجات سكر، حاجات بسيط في حياة بتاعنا. مرات أنت بقرا في Bible وأنت بلجوك كأنه الصوت بتاع ربنا واضح، خليه أنت أعمله كده، خليه أنت تطيع وصية بتاعي. مرات أنا ما بيطيع، لكن أنا داير أتكلم في يوم بتاع الليلة إنه شرط بتاع بركة، شرط بتاع حضور بتاع ربنا في حياة بتاعك، إن أنت بأسمع كلام بتاعه، أنت بيطيع. والطاعة بيبينوا في حاجات السكارين، ما في حاجات الكبار. مرات أنا بيكون داير ربنا بأسمع لأن في حاجات الكبار وأنا عنده مشكلة، أنا داير خليه ربنا حلو لأن مشكلة ده. لكن امتحان بتاع طاعة بيبين في حاجات السكارين. هل أنت بيطيع ربنا فيه أخلاقيات بتاعك، ونوسة بتاعك، معاملة بتاعك مع الناس، أمانة بتاعك في كلام، أمانة بتاعك في جروش؟ حاجات البسيط بيوريه طاعة الحقيقة. سمة اللي بيميز زول اللي بيعيش حياة في المسيح، حياة في يسوع، حياة مستترة في يسوع، إنه أنت بتطيع الكلام بتاع ربنا.